ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك قېرىنداشلىرىم، فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئەزىز ۋەتەنداشلار، قېرىنداشلار، ئۇيغۇر تىلىنى ئاڭلاپ چۈشىنەلەيدىغان بارلىق دوستلار، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇندىن كېيىنكى كەلگۈسى ئىستىقبالى، ئىككى دۇنيالىقى بەخت سائادەتكە تولسۇن، ئىنشائاللا. مەن ئابدۇلئەزىز بەشتوغراق، ئىستانبۇلدىن، زەيتۇنبۇرنىدىن سىلەرگە سالام يوللاپ تۇرۇۋاتىمەن، قەدىرلىك قېرىنداشلار. بۈگۈنكى كۈنىمىزمۇ ئاخىرلىشىپ، ئەمدىلىكتە مانا ئەتە بولىدىغان كۈن، يەنى 12دىن كېيىن زاتەن كۈن ئۆزگىرىدۇ. يەنە دۈشەنبە كۈنىنىڭ ئالدىنقى ۋاقىتلىرىدا، ئەڭ بۇرۇنقى ۋاقىتلىرىدا تۇرۇۋاتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. بۈگۈن ئەمدى بىراز زامانىمىز سىرتتا ئۆتۈپ كەتكەچكە، يەكشەنبە كۈنلۈكلىرى تولىراق شۇنداق بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ھەم بالىلارنى دوختۇرخانىدا كۆرسەتكەچ، ئۆزىمىزمۇ بىراز كۆرەڭگەچ، سىرتتا بولۇپ قالدۇق. ئۇنىڭدىن كېيىن باشقا ئىشلار بىلەن مۇشۇ سائەتكە سۈرۈلۈپ كەتتى. شۇڭلاشقا ھەر قايسىڭلاردىن كەچۈرۈم سورايمەن، قەدىرلىك قېرىنداشلار. بىز بىرلىكتە ئۆگىنىۋاتقان بىر كىتاب بارتى. بۇ پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا دېگەن كىتاب. ما يەردە بۇنىڭكى نېمىسى ياخشى چىقمايدىكەن. فېيسبۇكنىڭكى ئوڭ چىقمايدۇ. ما كىتاب ئوڭ كۆرەلمەيۋاتىدۇ سىلەرگە ھازىر. باشقا بىر قورالى باركەن، بۇ رەسىمنى ئۆرۈيدىغان. مانداق قىلغان ۋاقتىدا بۇ يەنە سىلەرگە نەق كۆرۈنۈۋاتىدۇ. قۇرئان نەسلىنىڭ يېڭىدىن بەرپا قىلىنىشى ئۈچۈن پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا دەپ. شۇڭا ئەمدى مۇشۇ ۋاقتىمىز كەچ قالغان تەقدىردىمۇ يەنىلا سىلەر بىلەن بىرگە بۇ كىتابنى بىرگە ئۆگىنىپ ئۆتىلى دېگەن مەقسەتتە فېيسبۇكتا سىلەر بىلەن بىرگە فېيسبۇك قۇرئان ھالقىسىنىڭكى پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا دەرسىمىزنى بىرلىكتە قىلىپ تۇرۇۋاتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. مېڭىقراق ئولتۇرسام بولغۇدەك، ئېكراننىڭ ئورتىغا كېلەلمىگۈدەكمەن. يەنى پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا ئۆتۈش ئۈچۈن نېمە ئىش قىلىمىز دېگەن ۋاقتىدا، بېشىدا بىز بىرىنچى بابتا كىتابنىڭكى زادى ياخشى قانچە خىل بولىدۇ؟ ئادەتتە ياخشى ئادەم، ئەسكى ئادەم دەپ ئىككى خىل ئادەم بولىدۇ دەپ قارايتتۇق. ئەمما قۇرئانى كەرىم ياخشى ئادەمنىمۇ ئايرىيدىكەن. يەنى پاسسىپ ياخشى ۋە ئاكتىپ ياخشى. يەنى پاسسىپ ياخشى قانداق ئادەمكەن دېسە، ئۆزىگىلا ياخشى بولغان ئادەمكەن. ئاكتىپ ياخشىچۇ دېسە، ئۆزىگىلا ياخشى بولۇپلا قالماستىن، ئېشىنىپ يەنە باشقىلارغا ياردەم قىلالىغان، باشقىلارنى ئويلىغان مانداق ئادەم ئىكەن، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنداق بولسا، تامام. دۇنيادا نۇرغۇن ئادەم ئۆزىنى ئاكتىپ ياخشى، مەن ھېچ زامان پاسسىپ ياخشى ئەمەس، مەن دېگەن ئاكتىپ دەيدۇ. ئۇنداق بولسا، ئاكتىپ ياخشىنىڭكى سۈپەتلىرى قانداقكەن؟ تامام، ئۆزىمىز ئاكتىپ ياخشىغا چۈشمىگەن بولساق، پاسسىپ ياخشى ھالەتتە بولساق، ئاندا بولسا ئاكتىپ ياخشىغا ئۆزگىرىش ئۈچۈن زادى نېمە قىلىشىمىز كېرەككەن دېگەن ماۋزۇنى چۆرىدىگەن ھالەتتە، زادى پەيغەمبەر قانداق قىلسا ئاكتىپ بوپتىكەن، بىزمۇ قانداق قىلساق ئاكتىپ بولالايمىز؟ پەيغەمبەرنىڭ موتورىنى ئوتاتىدىغان نەرسە نېمىكەن؟ بىزنىڭ موتورنى قانداق، يەنى يۈرەكنى قانداق ئوتالدۇرىمىز دېگەن چاغدا، بۇنى شۇ قۇرئاننىڭكى ئۈلگىسى بولغان قۇرئان، كانە خۇلقۇ قۇرئان، يەنى قۇرئاننى ھاياتىدا ياشىغان بىزنىڭ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھاياتىغا قاراش ۋە دۇنيا تارىخىدا ئۆتكەن ئاشۇنداق ئاكتىپ، ئەڭ بىرىنچى نومۇرلۇق ئادەملەر بار، بارماق بىلەن سانىغىلى بولىدىغان. شۇ ئادەملەرنىڭ ھاياتلىرىنى بىراز تەتقىق قىلىش ئارقىلىق، ۋەھىي بىلەن يۇغۇرۇپ، ئاندىن كېيىن بىر نەتىجىنى بۇ كىتابتا ئوتتۇرىغا قويۇپ قويغانلار. بىز ئىككىنچى بابتا بۇ 3A فورمۇلاسى دەپ، پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا ئۆتۈش ئۈچۈن قانداق بولۇش كېرەككەن؟ بىرىنچىسى، ئاشىق بولۇش كېرەككەن، قەلبتە بىر كۆيۈۋاتقان ئوت، يەنى مۇھەببەت ئوتى، ئاشىق ئوتى، بۇ كۈرەشنىڭ ئوتى ياكى بولمىسا ئۆزىمىز نېمىنى خالىغان بولساق، ئىشقىلىپ، ئاللاغا يارايدىغان ئەمەللەرنىڭ ئوتى بولۇشى كېرەككەن. ئۇنىڭدىن كېيىن نېمە بولۇشى كېرەككەن دېگەن چاغدا، ئاتاش قەلبىمىزنى، ئۆزىمىزنى، بارلىقىمىزنى، ۋاقتىمىزنى، زېھنىمىزنى ئۇ كۈرەشكە، ئۇ دەۋاغا، ئاللاھنى رازى قىلىدىغان ئۇ دەۋاغا ئاتاشكەن. يا باشقا نەرسىگە ئاتىساقمۇ بولىدىكەن، باشقا بىر ئوت يۈرەكتە بولسىمۇ بولىدىكەن، ئاشىق بولسىمۇ. ئەمما ئەڭ ئېسىلىسى بولغان، ئۇ مۇھەببەتلەرنىڭ ئەڭ ئېسىلىسى بولغان ئاللاھ سۆيگۈسى، ئاللاھنى خوش قىلىدىغان ياخشى ئەمەللەرنى قىلساق، ئۇنىڭدىن كېيىن تېخىمۇ ياخشى بولىدىكەن. ئۈچ ئانىڭ ئىككى ئا تۈگىدىمۇ؟ ئۈچىنچى ئاسى نېمىتى دېگەن چاغدا ئائىدىيەت، يەنى بىر نەرسىگە ئائىت بولۇش، شۇ دەۋانىڭكى قايسى بىر قەدىر-قىممەت ئۈچۈن بولۇۋاتقان بىر دەۋا، شۇنىڭغا ئۆزىمىز ئائىت بولدۇقمۇ ئەمەسمۇ؟ ياكى بىر نېمىگە ئائىتمۇ بىز؟ يەنى ئادەملەر توپىغىمۇ، ياكى بولمىسا بىر جامائەتكىمۇ، ياكى بولمىسا ھەقىقىي بىر قەدىر-قىممەت، قەدىر ۋە قىممەتكە ئائىتمۇ؟ بۇنى ئېنىقلىشىمىز كېرەككەن. شۇڭلاشقا ئائىت بولۇش، يەنى ئائىدىيەت دېگەن ئۈچىنچى ئا بىلەن بىز ئۈچ ئا فورمۇلاسىنى تۈگەتتۇق. ئەمدى كىتابنىڭكى ئۈچىنچى باب، ئاكتىپ ياخشى بولۇش ئۈچۈن ئۈچ ئۇ فورمۇلاسى دېگەن فورمۇلانىڭكى بىرىنچى ئۈمىد. مۇنداق ماۋزۇسىغا قارىساق، بۇ ئۈچىنچى بابتا مۇندەرىجىگە قارىساق، بىرىنچىسى ئاكتىپ ياخشى بولۇش ئۈچۈن ئۈچ ئۇ فورمۇلاسى. بىرىنچى ئۈمىد، ئىككىنچى ئۇيغۇنلۇق، يەنى ماسلىشىش، ئۈچىنچى ئۇپۇق دېگەن مۇشۇ ئۈچ ئۇ ئىكەن. سۈمەييە ئايگۈن قاردىشىم ne demiş? Hiç anlamasam da biliyorum ne yaptığını ve maşallah eline, maşallah eline, koluna, yüreğine sağlık. Evet, Songül Göz Hamam kardeşim, Allah senden de, Sümeyye Aygün kardeşim, Allah senden de razı olsun. Demek ki başka bir şey yapmıyoruz. Yani üç U formülüne geçtik. Üç A formulasını bitirdik. Pasif İyiden Aktif İyiye adlı hocanın bu kitabından, yani Uygur kardeşlerimize bunu iletmeye çalıştık. İnşallah Japonca'da öğrenmeye çalışmışsın. Allah seni de başarılı etsin inşallah. قەدىرلىك قېرىنداشلار، شۇنداق قىلىپ، ئۈچ ئۇ فورمۇلاسىنىڭ بىرىنچى ئۇسى نېمىكەن دېگەن چاغدا ئۈمىدكەن. ئەگەر بۇ كىتاب قولىمىزدا بولمىسا، بىز بۇنى فېيسبۇكقا چىقىرىپ قويدۇق. فېيسبۇكنىڭكى تۆۋەندىكى ئادرېسنى يېزىپ قوياي بۇ يەرگە. شۇ يەردىن چۈشۈرۈۋالساڭلار. تور. تور كىتاب. يەنى ئەركىن سىدىق ئاكىمىزمۇ تۆتىنچى تور كىتابىنى چىقاردى. ئۇنىڭدىمۇ دىننى تېخىمۇ ياخشى، كەڭرى مەنادا چۈشىنىۋېلىش ئۈچۈن، يەنى سەئۇدى ئەرەبىستاننىڭلا ئىشلەپ تارقاتقان كىتابلىرى ياكى بولمىسا ئىدىيەلىرى بىلەن ئەمەس، ئۇندىن باشقا سىرتتا ياشاۋاتقان مۇسۇلمانلارنىڭمۇ ئىسلام دىنى توغرۇلۇق قانداق چۈشەنچىلەردە ئىكەن، شۇ توغرۇلۇق يېزىلغان بەزى ماقالىلىرى بار. شۇڭلاشقا بۇ دىن يا سەئۇدىنىڭ ياكى ئەرەبنىڭ ياكى بولمىسا مىسىرنىڭ ياكى باشقا بىر يەرنىڭ دىنى ئەمەس. بۇ دىن پەقەتلا ئاللا سۇبھانەھۇ تائالانىڭ دىنى. ئانداق بولغاندىكىن، بىز دىننى مېنىڭ دىنىم ياكى بولمىسا مېنىڭ بىر نېمەم دېگەن چاغدا بىر نەرسىنىچۇ، ئۇنىڭغا نىسبەتەن باشقىچە بىز كۆز قاراشتا، بىز ئىگە بولۇۋېلىش كۆز قارىشىدا قارايمىز. ئەگەر ئۇ باشقىلارنىڭ بولسا، ئامانەت كۆز قارىشىدا قارايمىز. ئۇ ئاللاھنىڭ دىنى بولغان چاغدا، ئۇ چاغدا بىز ئۇنىڭغا يەنە باشقىچە مۇئامىلە قىلىمىز. شۇڭلاشقا قېرىنداشلار، ئۇ توغرۇلۇق كەڭرى مەيدە كۆكسىمىزنى كەڭرى تۇتۇپ، باشقا ئەسەرلەرنى ئوقۇپ باقساق، تىڭشاپ باقساق، ھېچ زىيىنى يوق. مانا تور كىتاب دەپ يېزىشىمدىكى سەۋەب، تور كىتاب دېگەن، تور كىتاب، ئۈن كىتاب، سىن كىتاب دەپچۇ ئەمدى. بۇ يېڭى سۆزلەرنى ئەمدى مەن كاللامغا ئاشۇنداق كېلىپ، مۇشۇ تارقىتىۋاتىمەن. Torkitap.com دەپ تور بېتىمىزمۇ بار. ئۇنى ئىنشائاللا پات يېقىندا ياخشى ھالەتكە ئەكېلىپ، سىلەرگە خىزمەتكە سۇنىمىز. تور كىتاب، يەنى PDF كىتاب، توردا كۆرگىلى بولىدىغان كىتاب دېمەكچى. مەيلى HTML كىتابلار بولسۇن. ئاكتىپ بولۇش ئۈچۈن ئۈچ ئۇ فورمۇلاسىنىڭكى بىرىنچى ئۇسى ئۈمىد. يەنى بۇنى تۈركلەر ئۇمۇت دەيدۇ. ئۈمىد بىر مەۋجۇدىي قىممەتتۇر. ئىنساننىڭ بۇ دۇنيادىكى مەۋجۇتلۇقى قەلبىدىكى ئۈمىدكە مۇناسىۋەتلىك. ھاياتتا ئۈمىدى بولمىغان بىر ئادەمنىڭ بۇ دۇنيادا ياشاش سەۋەبى قالمىغان بولىدۇ. چۈنكى ئۇ مەۋجۇتلۇق ئاساسىنى يوقىتىپ قويغان، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئۈمىد ئاللاھنىڭ سۈپەتلىرى ئىچىدىكى ھەر دائىم يارىتىدىغان، مەنىنى بىلدۈرىدىغان خالىق ئىسمىنىڭ بىر نامايەندىسى. كېلەچەكنى ياراتقۇچى ئاللا كېلەچەكنى ياراتقاندا بەندىنىڭ ئۈمىدلىرىنى ئېتىبارغا ئالىدۇ. شۇڭا ئۈمىد قەلبنىڭ ئاللا تەرىپىدىن قوبۇل قىلىنغان دۇئاسى. ئۈمىدسىزلىك دەل ئەكسىچە بەددۇئادۇر، قەدىرلىك قېرىنداشلار. ئىنسانلار ئۈمىد نۇقتىسىدىن ئىككىگە ئايرىلىدۇ. بىرىنچى، ئۈمىد قىلغان ئىنسانلار، ئىككىنچى، ئۈمىد بولغان ئىنسانلار. بىرسى ئۈمىد قىلىدىغان، يەنە بىرسى ئۈمىد بولىدىغان، باشقىلارنىڭ ئۈمىدى بولىدىغان ئىنسانلار. ئۈمىد قىلغۇچىلار دۇئا قىلىدۇ، بىز ئۇلارغا «ئاللا دۇئايىڭنى قوبۇل قىلسۇن» دەيمىز. ئۈمىد بولغانلار دۇئا بولۇپ، بىز ئۇلارغا ئادەتتىكىدىن پەرقلىق تۇرىدىغان سۆزنى قىلىمىز. يەنى، «ئاللا سېنى قوبۇل قىلسۇن» دەيمىز. چۈنكى ئۇلار جانلىق دۇئا بولغانىدى. ئۈمىد قىلغان ئىنسان گويا بىر ئۇرۇق بولسا، ئۈمىد بېغىشلىغۇچى ئىنسان بىر تۈپ دەرەخكە ئوخشايدۇ. بۇلارنىڭ مەۋجۇتلۇقى خۇددى 4000 يىللىق پۇرچاق ئۇرۇقىغا ئوخشاش، بەزىلەرنىڭ ئۈمىدىنىڭ مەنبەسى بولىدۇ. يېقىندا تۈركىيەنىڭ كۇتاھيا شەھىرىگە قاراشلىق سېيىت ئۆمەر يېزىسىدىكى قەدىمكى قەبرىستانلىق قېزىلغاندا، جەمئىي 17 دانە پۇرچاق ئۇرۇقى تېپىلغان بولۇپ، بۇ پۈتۈن ئىلىم-پەن دۇنياسىنى ھاياجانغا سالدى. تۆت ئالىي مەكتەپ بىرلىكتە نەچچە مىليون دوللار قىممىتىدىكى بىر تەتقىقاتنى باشلىۋەتتى. بۇ پۇرچاق ئۇرۇقلىرى بىر ئۈمىد ئىدى. ئەگەر بۇلاردىن بىرەر بىخلاندۇرۇلسا، پۇرچاق گېنىنىڭ 4000 يىل ئاۋۋالقى ۋە ھازىرقى ھالىتى ئارىسىدىكى ئەگەر ئۆزگىرىش بولغان بولسا، پەرقىنى تېپىپ چىققىلى بولاتتى. قىسقىچە قىلىپ ئېيتقاندا، ئىلىم دۇنياسى پۇرچاقنىڭ ئادەم ئاتاسىنى ئىزدەۋاتاتتى. ئۇزۇن ۋە مۇشەققەتلىك تەتقىقاتلار نەتىجىسىدە، بۇ قەدىمىي ئۇرۇقلاردىن ئىككى دانىسى ئۈنۈپ چىقتى. بۇ يەردە بىخ تارتقان پۇرچاق ئەمەس، ئۈمىد ئىدى. دۇنيادا پۇرچاقتىن تولا يەنە نېمە بار؟ ئەگەر ماڭا پۇرچاق بولۇپ يارىتىلغانلىقىم ئېيتىلىپ ۋە قانداق بىر پۇرچاق بولۇپ چىقىشىنى خالايدىغانلىقىم سورالغان بولسا ئىدى، جەزمەن ئەنە شۇ ياشناپ بىخ تارتقان پۇرچاقلاردىن بىرى بولاشنى خالايتتىم. چۈنكى ئۇ پۇرچاق ئۈمىدنىڭ سىمۋولى ئىدى. شۇڭا ئۇ ئىككى پۇرچاق پۇرچاقلار شاھى بولۇشقا مۇناسىپ ئىدى. بۇنچە كۆپ ئالىملارنىڭ بۇ پۇرچاق ئۇرۇقلىرىنى كۆز قارىچۇقىنى ئاسرىغاندەك ئاسراپ، ئەتىۋارلىشىنى كىممۇ بىمەنىلىك دېيەلىسۇن؟ قەدىرلىك قېرىنداشلار، بۇ قىسسىدىن ئالغان ساۋاق نېمە دېگەن چاغدا، ئەگەر ئۈمىد بەرسىڭىز، دۇنيانىڭ نەزىرى سىزدە بولىدۇ دېمەكچى ئىكەن. ئۈمىد ھەقىقىي بىر قىممەتتۇر. ئۈمىد ھەقىقىي بىر قىممەتتۇر. قەدىرلىك قېرىنداشلار، قىلىۋاتقان، ئۆگىنىۋاتقان كىتابىمىز پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا. ئۈمىد ھەقىقىي بىر قىممەتتۇر. ئۈمىد ھەقىقىي بىر قىممەتتۇر. ئۈمىدنىڭ دىن تىلىدىكى ئىپادىسى ئىماننىڭ دەل ئۆزىدۇر. چۈنكى ئىمان ئاللاھقا ئىشىنىش دېگەنلىك بولۇپ، بۇنىڭ ئەخلاقىي چۈشەندۈرۈلۈشى مۇشۇنداق بولىدۇ. ئاللاھقا ئىشىنىش، ئاللاھتىن ئۈمىدنى ئۈزمەسلىك دېگەنلىك بولىدۇ. دىن ئالىملىرى ئاللاھتىن ئۈمىدنى ئۈزۈشنى چۈشكۈنلۈك ھالى دەپ ئاتىغان ۋە چۈشكۈنلۈك كۇپۇرلۇق دېگەن ئىدى. ئۈمىد بىر ئىبادەتتۇر. چۈنكى دۇئامۇ ئىبادەت. پەيغەمبىرىمىز دۇئانى ئىبادەتنىڭ نېگىزى دەپ چۈشەندۈرگەن. دۇئا روھۇل ئىبادە دەپچۇ. پەيغەمبىرىمىز دۇئانى ئىبادەتنىڭ نېگىزى دەپ چۈشەندۈرگەن. ئۈمىدمۇ روھىي ئەمەللەرنىڭ نېگىزى. پەيغەمبىرىمىزدىن قايسى ئىبادەتنىڭ مەرتىۋىسى يۇقىرى دەپ سورالغاندا مۇنداق جاۋاب بەرگەن: ئاللاھتىن نىجاتلىققا ئېرىشىشنى ئۈمىد قىلىش. ئاللاھتىن ئۈمىد ئۈزمەسلىك ئۈچۈن ھېچقانداق سەۋەب تېپىلمىسا، پەقەت خەللاق دېگەن سۈپىتى ئاللاھنىڭ يېتەرلىكتۇر. خەللاقنىڭ مەنىسى داۋاملىق يېڭىدىن يارىتىش دېگەنلىك بولىدۇ. خەللاق ئىسمىنىڭ ئىنساندا ئالاھىدە بىر تەجەللىسى بار. ئىنسان ئەقىل ۋە ئىرادە ساھىبى بولغان بىر مەۋجۇدىيەت بولۇپ، ئىنساننىڭ تاللىشى ئۇنىڭ ئاقىۋىتىنى بەلگىلەيدۇ. بىزنىڭ ئىرادىگە ساھىب بولمىغان مەۋجۇدىيەتتىن پەرقىمىز ئەقىل ۋە ئىرادىگە ساھىب بولغانلىقىمىز. ئاللاھنىڭ خەللاق سۈپىتىگە ئىمان ئېيتقان ئادەم زامانغا مەھكۇم بولماس. زامانغا مەھكۇم بولۇش دېگەنلىك، ھازىرقى ۋاقىتتا ۋە ھازىرنىڭ ئۆزىدە مەۋجۇت بولغان نەرسىلەرگە مەھكۇم بولۇشتۇر. ھالبۇكى، ھازىر ۋە ھازىرقى پەيتنىڭ ئۆزىدە مەۋجۇت بولغان ھەمىشە بۇ يەردە مەۋجۇت بولمايدۇ. ئەمما زامانغا مەھكۇم بولغانلار شۇ پەيتنى ۋە شۇ يەردە مەۋجۇت بولغانلارنى ھەر ۋاقىت، ھەر يەردە بولىدۇ دەپ ئويلايدۇ. بۇمۇ يەنە ئۇلارنى زامان، يەنى پەيتقا مەھكۇم قىلىۋېتىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. زامانغا مەھكۇم بولغانلار مۇشۇنداق قىلىۋېرىدۇ، ئۆزگەرمەيدۇ. زامانغا مەھكۇم بولغانلار تەۋبە قىلمايدۇ، ئىستىغپار ئېيتمايدۇ. زامانغا مەھكۇم بولغانلار تىرىشمايدۇ. ھەزرىتى ئادەم ئەلەيھىسسالام زامان، يەنى پەيتكە مەھكۇم بولمىغانلىقى ئۈچۈن گۇناھىغا تەۋبە قىلدى ۋە ئادەم بولدى. چۈنكى ئۇ ئۈمىدنى يوقاتمىغان ئىدى. ئىبلىس زامانغا مەھكۇم بولغاچقا تەۋبە قىلمىدى ۋە شەيتان بولدى. چۈنكى ئىبلىس ئۈمىدنى يوقاتقان ئىدى. ھەزرىتى نۇھ زامانغا مەھكۇم بولغان بولسا، ھەرگىزمۇ كېمە ياسىيالمايتتى. مەھكۇم بولغان، ئۈمىدنى يوقاتقانلار كېمە ياسىيالمايدۇ. ھەزرىتى ئىبراھىم زامانغا مەھكۇم بولغان بولسا ئىدى، ئوتنىڭ ئىچىدىن چىقالمايتتى. ئوتقا تاشلانغانلىقى ئۈچۈن ئەمەس، بەلكى زامانغا مەھكۇم بولغانلىقىدىن ئوتتا كۆيگەن بولاتتى. ئۇ زاماننىڭ ئۆزگىرىدىغانلىقىغا ئىشەندى ۋە بۇ ئىشەنچ، بۇ ئۈمىد بىر دۇئا بولۇپ قوبۇل بولدى. قەدىرلىك قېرىنداشلار، ئەندەر قاراخانلى قېرىندىشىمىز، سەندىن ئاللا رازى بولسۇن. بۇ كىتابنى ناھايىتى ياخشى تەرجىمە قىپسەن. مەن ئوقۇۋاتىمەن، قەدىرلىك قېرىندىشىم. ھەزرىتى مۇسا زامانغا مەھكۇم بولغان بولسا، ئاللا ئۇنىڭ جىنايەت ئۆتكۈزگەن قولىنى يەدى بەيزا، يەنى ئاللاھتىن مۇسا ئەلەيھىسسالامغا بېرىلگەن مۆجىزىلەردىن بىرى، يەنى ئاق قول قىلمىغان، مىسىردىن ئۆز قەۋمىنى قۇتقۇزۇپ چىقالمىغان، يېرىلغان دېڭىزدىن يول ئېلىپ ماڭالمىغان بولاتتى. ھەزرىتى ئاسىيە زامانغا مەھكۇم بولغان بولسا ئىدى، رەببىم، ماڭا جەننەتتىن بىر ئۆي بىنا قىلغىن ۋە مېنى فىرئەۋن ۋە ئۇنىڭدەك زالىملارنىڭ شەررىدىن قۇتقۇزغىن، دەپ ئاللاھقا دۇئا قىلالمىغان بولاتتى. قەدىرلىك قېرىنداشلار، 66-سۈرە، 11-ئايەت. رەسۇلۇللا زامانغا مەھكۇم بولغان بولسا ئىدى، تائىفتە چالما-كېسەك قىلىنغاندىن كېيىن، بۇ ئىشلار مۇشۇ يەرگىچە بولسۇن دېگەن بولاتتى. ھىجرەت يولىنىڭ ئەڭ خەتەرلىك مەزگىللىرىدە، قورقما، ئەبۇ بەكىر، ئۈچىنچىسى ئاللاھ بولغان ئىككى كىشىگە كىم نېمە قىلالايدۇ؟ دېيەلمىگەن بولاتتى. شۇڭلاشقا قېرىنداشلار، ئۈمىد، ئۈمىد، ئۈمىد. ئۈمىد بىر خىل ئىجتىمائىي قىممەتتۇر. چۈنكى قەلبىدە ئۈمىد بولغان بىر شەخسىيەت ئۆزى تەۋە بولغان شۇ جامائەت ئۈچۈن كۈچ مەنبەسىدۇر. ھالبۇكى، ئۈمىدسىز بىرى ئۆزى تەۋە بولغان شۇ جامائەتنىڭ كۈچىنى خورىتىدىغان كاشىلا پەيدا قىلغۇچى ئامىلغا ئوخشايدۇ. قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى 145-بەت. نېمىتى؟ ئىبلىس دېمەك، ئۈمىدى ئۈزۈلگەن دېگەنلىكتۇر، دېگەن مەۋزۇدا توختىلىپ ئۆتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. كىتابنى چۈشۈرۈشنىڭ ئادرېسىنى يېزىپ قويدۇم. تور كىتاب دېگەن يەردىن چۈشۈرۈۋالساڭلار بولىدۇ. دېمەك، قۇرئاندا يامانلىق نۇقتىسىنى سۆز قىلىنغاندا، ئىككى قىسىم، ئىككى ئىسىم بىلەن، شەيتان ۋە ئىبلىس ئىسمى بىلەن تىلغا ئېلىنىدۇ يامانلىق. بۇ ئىككى ئىسىم ئادەتتە ئىجابىي مەنىدە تىلغا ئېلىنمايدۇ. ئاللا بىلەن بولغان مۇناسىۋىتى تىلغا ئېلىنغاندا ئىبلىس، 2-سۈرىنىڭ 34-ئايىتى، ئىنسان بىلەن بولغان مۇناسىۋىتى تىلغا ئېلىنغاندا شەيتان، 2-سۈرىنىڭ 36-ئايىتى دېگەن ئىسىم قوللىنىلغان، قەدىرلىك قېرىنداشلار. ئىبلىس ئۈمىد ئۈزگەن دېگەنلىكتۇر. ئاللاھتىن ئۈمىد ئۈزگەنلىكى ئۈچۈن شەيتاننى ئىبلىس دەپ ئاتىغان. شەيتان ئۈمىدسىزلىكنىڭ پىرى. ئەگەر ئۈمىدسىزلىك بىر سەنئەت بولغان بولسا ئىدى، شەيتان بۇ سەنئەتنىڭ بىرىنچى باشلامچىسى بولاتتى. بۇنىڭ مەنىسى شۇكى، ئۈمىدىنى يوقاتقانلار ئىبلىسلىشىپ كېتىدۇ. ئىبلىسنىڭ ئۈمىدسىزلىكتە قايسى دەرىجىگە كەلگەنلىكىنى سۈرە ئەراف، 1-سۈرىدىن 34-سۈرىگە، 1-ئايەتتىن 34-ئايەتكىچە ۋە سۈرە زۇخرۇفنىڭ 40-ئايىتىدىن 89-ئايەتلىرىدە قەيت قىلىنغان بايانلاردىن چۈشىنەلەيمىز. بۇ مەسىلىدىكى پۈتۈن قۇرئانىي چۈشەندۈرۈشنىڭ خۇلاسىسى، ئىبلىسنى شەيتان قىلغان نەرسىنىڭ ئاللاھقا ئاسىيلىق قىلغانلىقى ئەمەس، بەلكى ئاللاھتىن ئۈمىدىنى ئۈزگەنلىكىدۇر. ھالبۇكى، ئىنسانلارنىڭ سىمۋوللۇق ئاتىسى بولغان ھەزرىتى ئادەممۇ خاتالىشىپ، ئاللاھقا ئاسىي بولغان ئىدى. ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا بۇ نۇقتىدا بىر پەرق يوق. لېكىن ھەزرىتى ئادەم بىلەن شەيتان ئوتتۇرىسىدىكى پەرق ئۈمىد پەرقى ئىدى. قەدىرلىك قېرىنداشلار. رەببىم ئارتتۇرسۇن، ئارتتۇرسۇن ھوجام، بەرىكەت ئەيلەسۇن. ئامىن. گۈلسەرەن گۆرەن قاردىشىم، ئاللا سەندىن رازى بولسۇن. بۆلە يېقىن باقمىدىغاندا باقامىيورۇم. گۆزلۈگۈمۈ تاقايىم دا، ئونۇ دا شىمدى گۆرەبىلدىم. ئاللا سىزلەردىن رازى بولسۇن. شىمدى پاسسىپ ئىيىدىن ئاكتىپ ئىيىگە، بۇنى، بۇ كىتابىن ئۇيغۇرچە دەرسىنى فېيسبۇك قۇرئان ھالقىمىزدا ياپيورۇز، قارداشلىرىم. يەنى ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدىكى پەرق نېمىكەن دېگەن چاغدا، ھەم ئادەم ئاتىمىزمۇ گۇناھ قىلدى يەردە، شەيتانمۇ گۇناھ قىلدى، ئىبلىسمۇ. ئەمما ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدىكى پەرق، بىرسى ئىبلىس ئۈمىدسىزلەنگەنلىكى ئۈچۈن ئاللاھقا تۆبە قىلمىدى. ئادەم ئاتىمىز ئۈمىد بولغاچقا تۆبە قىلدى. پەرق شۇ. قۇرئان نۇھ، ئاد، سەمۇد ۋە لۇت قەۋملىرىنىڭ ھالاكىتى ھەققىدە توختالغان. بۇ قەۋملەرنىڭ ئورتاق بىر نۇقتىسى، ئۇلار ئىنسان پەيغەمبەرنى رەت قىلىپ، پەرىشتە پەيغەمبەرنىڭ كېلىشىنى ئارزۇ قىلغان. فۇرقان 1-ئايەتتىن 31-ئايەتكىچە قارىساڭلار بولىدۇ. بۇ ھالاك بولغان قەۋملەرنىڭ ئورتاقلىقى نېمىتى دېسە، ئورتاقلىقى نېمە ئۈچۈن ئىنسان پەيغەمبەرگە قارشى چىقىش بولىدۇ؟ چۈنكى بۇ قەۋملەر ئىنسانلاردىن ئۈمىدىنى ئۈزگەن ئىدى. بۇنىڭدىن ئىنساندىن پەيغەمبەر بولامدۇ دېگەن مەنا چىقىدۇ. بۇنىڭ ئاستىدا قۇسۇرسىزلىق چۈشەنچىسى ياتماقتا. بۇنىڭ ئۇلىدا شەيئىلەرنى يارىتىش، يارىتىلىش ھەقىقىتى بىلەن قوبۇل قىلماسلىق ياتىدۇ. شۇڭا ئىنساننى يارىتىلىش، ئىنسانىي يارىتىلىش خاتالىقتىن خالىي بولالماسلىق ھەقىقىتى بىلەن قوبۇل قىلمىغانلار ئىنساننى يارىتىلىش ھەقىقىتى بىلەن، يەنى خاتالىقتىن خالىي ئەمەس ھەقىقىتى بىلەن قوبۇل قىلمىغانلار ئىنسان پەيغەمبىرىنىمۇ ئېتىراپ قىلمايدۇ. شۇڭا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىنسان ئىكەنلىكىگە توغرۇلۇق قۇرئان سۈرىنىڭ كىملىكىنىمۇ، شۇ ۋاقىتتىكى جەمئىيەتتە بۇ ئىنسانغۇ، ئاددىيلا بىزگە ئوخشاش بىر ئىنسان، بۇنىڭدا قانداق پەيغەمبەر بولىدۇ؟ بۇ دېگەن بازاردىمۇ يۈرسە، باشقا ئىشنىمۇ قىلىپ يۈرسە، بۇ پەيغەمبەر دېگەن بۇ يا بىزنىڭ بايىن ئەڭ ئېسىل ئادەملەردىن بولۇشى كېرەك، ياكى بولمىسا بۇ پەرىشتە بولۇشى كېرەك، پەرىشتىلەردىن بولۇشى كېرەك دەپ، شۇ ۋاقىتتىكى دەۋامۇ شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىنسان ئىكەنلىكىنى قوبۇل قىلالمىغاندا. ئاللا لېكىن ئۇنى مەن ئىنسان، مەن سىلەرگە ئوخشاش ئىنسان دەپ ئۈزلۈكسىز ئاگاھلاندۇرۇپ تۇرغان. شۇڭا مۇكەممەل ئىنسان چۈشەنچىسى، ھەتتا شۇ ئادەم پەيغەمبىرىمىزنىمۇ گۇناھسىز، ئۇندىن كېيىن مەلەكلەشتۈرۈپ، ئۇنى ھېلىقى ئۈلگە ئالغىلى بولمايدىغان، ھەرقانداق بىر نەرسە ئۆزىنىڭ ئوخشىشىغا ئەگىشەلەيدۇ، ئوخشىشىنى ئۆرنەك ئالالايدۇ. ئەمما بىز ھېچقاچان مەلەك بولالمايمىز. شۇڭا بۇ قېتىم نېمىدە، ئادىيامان ئەمەس، نېمەتتى؟ ئەۋەت. ئافيونغا باردىم. 2-ئاينىڭ 16، 17غۇ دەيمەن. شۇ يەردە ئەمدى بىزنىڭكى بىر قېرىندىشىمىز ياۋروپادىن كەلگەن بىر سىڭلىمىزتى. ئاكا، مۇشۇ ياتىدىغان ياتاق لازىمتى، يۇرت لازىمتى دەپتى. قارشى تەرەپتە شۇ مەكتەپكە يېقىن بولسا بولىدۇ دېدى. ئارىدا ئۆي ئىزدىدۇق. كېيىن بىر قىزلار بىلەن بىرگە تۇرىدىغان بولاپ تۇرۇپتۇ. ئۇنىڭدىن كېيىن يەنە ئاكا، ئاشۇ مەكتەپ قارشى تەرەپتىتى. شۇ مەكتەپنىڭ يېنىدا بىر ئۆي بولسا بولاتتى، شۇ يەردە بىر يۇرتلار بارمىدۇ دېدى. بىز بىر قېرىندىشىمىزنى بىر ۋاسىتىلەر بىلەن ئۆزىمىزنىڭ قۇرئان ھالقىلىرى بارتتى. قۇرئان ھالقىلىرى توپىمىز بارتتى. شۇ يەردىن يەنە بىر ئەھۋال بار، قارشى تەرەپتە سىلىنىڭكى يۇرت بارمۇ؟ بىر قىز قېرىندىشىمىز تۇرماقچى دېسە. كېيىن تېپىپ بەردى، ئاشۇ يەردە تۇرۇۋاتىدۇ. كېيىن ئاشۇ ئافيوندا كۆرۈشكەن ۋاقتىمدا ناھايىتى ياخشى قىز تونۇشتۇرۇپسىلەر بىزگە. ئوڭ قولىدا، ئوڭ بارمىقىدا، ئوڭ قولىدا 10 ھۈنەر باركەن. نېمە دېگەن تىرىشچان ئۇ بۇ دېدى. شۇنداق ئەمدى. ئۇمۇ ماڭا شۇنداق دېدىكى، پەرىشتىدەك ئادەم تونۇشتۇرۇپسەن ماڭا، دېدى، دېدىم. دېسەم، يوق، ئابى، بىز پەرىشتە دەيمىز، پەرىشتە ئولامىيوز زاتەن. بىز ئىنسانىز، بىز ئىنسان ئولاراق ئىيىلىك ياپمايا چالىشىيورۇز، باشقا بىر شەي دەيىل، دېدى يەنى. شۇڭلاشقا ھېلىقى بىز مەلەكلەشتۈرۈۋېتىدىغان، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىمۇ مەلەكلەشتۈرۈپ، روھ، نۇرلاندۇرۇپ ئۇنى شۇ، ياكى بولمىسا باشقا بىر نەرسە قىلىپ، ياكى بولمىسا ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بولمىسىما، ئۇنىڭكى ھەدىسلىرى بولمىسىما، سۈننىتى بولمىسىما، بۇلار بۇرۇن قۇرئانلا بولسا بولدى دەيدىغان مانداق ساراڭ قېتىش ئادەملەرمۇ بار. شۇڭلاشقا ھېلىقى پەيغەمبەر ئىنسان، ئاللانىڭ رەسۇلى. پەيغەمبەر دېگەن گەپ زاتەن پارسچە گەپ، ئەرەبچە گەپ ئەمەس، قەدىرلىك قېرىنداشلار. نەبى، يەنى رەسۇل دەپ ئىككى خىل مەنادا. ئىككى خىل ئوخشىمىغان فۇنكسىيونى بار، رولى بار بۇلارنىڭچۇ. ئىزدەنسەڭلار بولىدۇ، توغرۇلۇق. شۇڭا ئەمدى ھېلىقى ئىنساننى ئىنسان ھالىتىدە قوبۇل قىلىپ، دېمەكچى بولغىنىم، بىز دائىم ئەڭ مۇكەممەل ئىنسانلارنىڭ بىزنىڭ بېشىمىزغا كېلىشىنى ياكى بولمىسا بىزگە رەھبەر بولاپ مېڭىشىنى خالايمىز. بۇ دۇنيادىكى بارلىق ئىنساندا بولۇشى مۇمكىن، ئەمما بىز ئۇيغۇرلاردا بەك ئېغىر بۇ مەسىلە. شۇڭلاشقا قۇسۇرسىز ئىنسان بولمايدۇ. ئەگەر ئۇ ئىنسان دەپ قوبۇل قىلماقچى بولساڭ، ئۇنداق بولسا سەن قۇسۇرسىز ئىنسان ئىزدىمە، ئۇنۇت. ئانداق ئىنسان دۇنيادا يوق، بولمايدۇ. ئەگەر ئاشۇنداق ئادەمنى ئىزدەيمەن دېسەڭ، تامام سەن يا ئاللاغا ئىسيان قىل، مېنى قايتىدىن مېنى مەلەك قىلىپ ياراتقىن، مەن ئىنسانلارنىڭ ئارىسىدا ياشىمايمەن، قۇسۇرسىز ئىنساننى تاپالمىدىم، مەن بۇ ھايات ماڭا بەك تار كېلىۋاتىدۇ دەپ ئاللاغا ئىسيان قىلسىڭىز، قىلىش ھوقۇقىڭىز بار، بولىدۇ. ئەمما لېكىن ئانداق ئادەمنى تاپالمايسىز. شۇڭلاشقا قىلچە ئۈمىدسىزلەنمەيلى. ھەر ئىنساننىڭكى خاتالىق تەرىپى بولىدۇ. ئەمما بىز ياخشى تەرىپىگە قاراپ، ياخشى تەرىپىنى تېخىمۇ چوڭايتىپ، ئۇ ئادەمگە ئىلھام بېرىپ، بىز لىدەرلەرنىڭ ياكى بولمىسا بېشىمىزدىكى ئادەملەرنىڭ نېمىسىدە ماڭساق بولىدۇ. ئەگەر ئۇلار قۇرئانغا، سۈننەتكە قارشى بىر ئىش قىلمىسىلا، قەدىرلىك قېرىنداشلار. تامام. ئۈمىد ئىماننىڭ پەرزەنتىدۇر دېگەن ئىككىنچى بىر تېمىغا ئۆتەيلى، قەدىرلىك قېرىنداشلار. بۈگۈن يەكشەنبە، ئەتە ئىشقا بارىدىغان گەپ. شۇڭلاشقا بەك جىق ۋاقتىڭلارنى ئېلىشنىمۇ خالىمايمەن. بىراز توختىلىپ قالدىم باياتىنقى نۇقتىدا. ئۈمىد ئىماننىڭ پەرزەنتىدۇر. ئۈمىد ئىماننىڭ پەرزەنتىدۇر. ئەگەر ئۈمىد پەرزەنتى ئۆلسە، ئىمان ئانا يىغلايدۇ. چۈنكى ئىمان ئىشەنچ دېگەنلىكتۇر. نېمە دەپتۇ؟ ئەگەر ئۈمىد پەرزەنتى ئۆلۈپ كەتسە، ئىمان ئانا يىغلايدۇ، دەيدۇ. بىرسىگە ئىشىنىش تىلغا ئېلىنغان يەردە ئۈمىدتىن سۆز قىلىنىۋاتىدۇ دېگەنلىكتۇر. ئۈمىدنى يوقاتقان ئىشەنچنى ئاللىبۇرۇن يوقىتىدۇ. ئۈمىدسىزلىك خۇددى ئاللاھ يوقتەك كاسىلداش بولۇپ، ئاللاھنىڭ بارلىقىنى ئۇنتۇغان ھالدا گەپ قىلىش، چۈشىنىش، سۆز قىلىش گۇناھتۇر. ئاللاھ بولغاچقا ئۈمىد مەۋجۇت. ئىسلام دىنى تىلى ئىبارىسىدىن بىرى بولغان ئىنشائاللاھ، ئاللاھقا بولغان ئۈمىدنىڭ ئىپادىسىدۇر. ئەمدى بۇ نېمە ئىش بېشىمىزغا كەلگەن؟ ھازىرغۇ ئەمدى ئۇرۇش بىلەن بىر-بىرىمىزنى ئۆلتۈرۈۋاتىمىز. مەن تېخى سۈرىيەدە ئۇرۇش باشلانمىغان ۋاقىتتا، 2006دىن 2008گىچە سۈرىيەدە ئىدىم. شۇ يەردە تۈركىيەدىكى بىر ئاكىمىز نېمىدە، سكايپىدا بىر ياپونلۇق ئايالنى تونۇشتۇرۇپ قويدى. بۇ ئايال كىمونو زاۋۇتىدا ئىشلەيدىكەن، ئوقۇتقۇچىكەن. ھە، شۇ يەردە ئىشلەيدىغانلارنى تەربىيەلەيدىغان ئوقۇتقۇچىكەن. ماڭا بىر فىلىمنى تەۋسىيە قىلدى. كۇروفۇنې دەپچۇ. يەنى خېيچۇەن دېگەن، يەنى سىياھ گېمى. ئۇ ئەمدى ياپونلارنىڭكى قانداق قىلىپ مۇشۇ ھالغا كەلگەنلىكىنى چۈشەندۈرىدىغان بىر پەلسەپىۋى يۈزلىنىش، ياپونلارنىڭكى يېڭىلىققا يۈزلىنىشىنىڭكى بىر نېمىسىنى كۆرسىتىپ بېرىدىغان بىر فىلىمكەن. شۇنىڭ بىلەن مەن كېيىن-كېيىنمۇ كۆرىمەن ئىنشائاللا دەپ، بىر ئىنشائاللا دېگەن گەپنى قىلىپ سالدىم ۋاتساپتا، سكايپىدا. دېدىكى، ئىنشائاللا دېگەن بولساڭ، ئاندا سەن قىلمايدىكەنسەن دېدى. ما يەردە نېمە دېدۇق؟ ئىسلام دىنى تىلى ئىبارىسىدىن، ئىسلام دىنىي تىل ئىبارىسىدىن بىرى بولغان ئىنشائاللا، ئاللاھقا بولغان ئۈمىدنىڭ ئىپادىسىدۇر دېدۇق. ئۇ ئايال نېمە دېدى دېگەن ۋاقتىدا، ئاندا سەن قىلمايدىكەنسەن دېدى. ئەمدى شۇ پاكىستانلىق، ئۇ يەردىكى تۈرك ياكى بولمىسا باشقا مىللەت، ئىرانلىقلار بولسۇن، ياپونىيەدە بىر ئىشقا ئىنشائاللا دېگەن بولسا، ياپونلارنىڭ كاللىسىدا شۇنداق ئولتۇرۇقلۇقكەن، بۇلار چوقۇم قىلمايدۇ شۇ ئىشنى، بولدى، ئۈمىدنى ئۈزىلى دېگەنلىككەن. ھالىمىز شۇ. ھازىرمۇ شۇ. مەسىلەن، ئەرەب دۇنيالىرىغا بېرىپ قالساڭلار، ئۇ يەردە ئىش بېجىرگەنلەر بىلىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئىنشائاللا، 1 دەقىقىدە كېلىمەن دېگەن بولسا، 1 سائەت ياكى بولمىسا بىر كۈن بەكلىشىڭىز، يەنى ئۇنى ساقلىشىڭىز مۇمكىن-دە. شۇڭلاشقا، ئىنشائاللا دېيەلمەيدىغان بىر ھالەتكىمۇ كەپ قالغىلى تۇردۇق، قەدىرلىك قېرىنداشلار. خەق ئىشەنمەيدۇ ئادەتتە شۇ. يەنى ئۈمىدسىز بولۇپ قالدى دېگەن گەپتە. ئۈمىدسىزلىك پاسسىپلىق، ئۈمىدۋارلىق ئاكتىپلىقتۇر. ئۈمىد ھەر بىر ئاكتىپ ئىنساننى ھەرىكەتكە ئۈندىگەن ئاساستۇر، ئېنېرگىيەدۇر، قەدىرلىك قېرىنداشلار. ئۈمىدسىزلىك پاسسىپ ئىنساننىڭ پاسسىپلىقىنىڭ يىلتىزىدۇر. قەيەردە بىر ئاكتىپ ئىنسان كۆرسەم، ئۇنى ناھايىتى ئۈمىدۋار كۆردۈم. قەيەردە بىر پاسسىپ ئىنسان كۆرسەم، ئۇنى ئۈمىدسىز ۋە چۈشكۈنلۈك ئىچىدە كۆردۈم، قەدىرلىك قېرىنداشلار. بەدەن ئۈچۈن ھاياتلىق ۋە جانلىق بولۇش قانچىلىك مۇھىم بولغان بولسا، ئۈمىدمۇ روھىمىز ئۈچۈن شۇنداق مۇھىمدۇر. ئۈمىدسىز بەدەن خۇددى روھى بولمىغان بىر جەسەتكە ئوخشايدۇ. ئەگەر بىر ئادەمنى ئۆلتۈرمەكچى بولسىڭىز، ئۇنىڭ روھىنى ئۆلتۈرۈڭ. ئۈمىدى ئۆلتۈرۈلگەن ئىنسان تىرىك مۇردىغا ئوخشايدۇ، ئاينىدۇ. ئەتراپىغا ئۈمىدسىزلىك تارقاتقانلار ئۈمىد قاتىللىرىدۇر. بىز ئۈمىدنى قەتل قىلىشنىڭ تۇنجى قۇرئان نەسلىنىڭ ھاياتىدا يۈز بەرگەن بىر ئۆرنىكىنى بىلىمىز. مۇناپىقلارنىڭ كاتتىبېشى ئابدۇللا بىن ئۇبەي سەلۇل ئۆيلىرىدىن ساھابە سۈپىتىدە چىققان 300 كىشىنىڭ مۇناپىققا ئايلانغان ھالدا ئۆيىگە قايتىشىغا سەۋەب بولغان ئۈمىد قاتىلى ئىدى. ئۇ ئۇھۇد غازىتى ھارپىسىدا كىشىلەرنىڭ ئۈمىدىنى يوق قىلىشقا تىرىشىپ، ئىسلام جامائىتىنى بۆلۈپ، مۇسۇلمانلارنىڭ ئۇھۇد ئۇرۇشىدا مەغلۇبىيەتكە ئۇچرىشىدىكى سەۋەبلەرنىڭ بىرىنى كەلتۈرۈپ چىقارغانىدى. ھەقىقىي مەغلۇبىيەت دۈشمەن تەرىپىدىن يېڭىلىپ قېلىش ئەمەس. بەزى بىر مەغلۇبىيەتلەر باركى، غالىبىيەتتىن بەكرەك مۇھىم. ھەقىقىي مەغلۇبىيەت ئۆز ئىچىدىن يېڭىلىشتۇر. ئۈمىدسىزلىك مەغلۇبىيەتتىن باشقا نەرسە ئەمەس. چۈنكى ئۈمىدسىز ئىنسان ئاللىبۇرۇن ئۆزى ئىچىدىن مەغلۇپ بولغان بولىدۇ. تۆۋەندىكى دىۋە مەسىلىسى بۇنى ناھايىتى ياخشى يورۇتۇپ بېرىدۇ. دىۋىلەر مەملىكىتىنىڭ ئادىل بىر ھۆكۈمدارى بولغان، ئۇنىڭ خەلقى ناھايىتى شاد، خۇرام ياشايدىكەن. كۈنلەرنىڭ بىرىدە بۇ دىۋىلەر دۆلىتى بىر قاراقچى دىۋە پەيدا بولۇپ قاپتۇ. ناھايىتى زالىم ۋە شەپقەتسىز ئىكەن. دىۋىلەر دۆلىتىنىڭ ئادىل پادىشاھى ئۆز دۆلىتىنىڭ خاتىرجەملىكىنى بۇزغان بۇ قاراقچىنىڭ ئەدىپىنى راسا بېرىپ، ئەدەپلەپ قويۇش ئۈچۈن يولغا چىقىپتۇ ۋە شىردەك نەرە تارتىپ، ئۇ دىۋىنىڭ ماكانىغا يېتىپ كەپتۇ. پادىشاھنىڭ كەلگىنىدىن خەۋەر تاپقان قاراقچى دىۋە ئەقىل-ھوشىنى يوقىتىپ قويايلى دەپتۇ. بۇ چاغدا دىۋىنىڭ خوتۇنى بىر پەم ئويلاپ چىقىپتۇ ۋە دىۋىنى ياتقۇزۇپ، پەقەت پۇتىنىلا چىقىرىپ قويۇپ، يوغان بىر يوتقان بىلەن چۈمكەپ قويۇپتۇ. پادىشاھ ئۆيگە كىرىپ، ئۇنى «قېنى ئۇ قاراقچى؟» دەپ ۋارقىراپتۇ. دىۋىنىڭ خوتۇنى كارىۋاتنى ئىشارەت قىلىپ، «ئاۋاز چىقارمىسىلا، بالا ئۇخلاۋاتىدۇ» دەپتۇ. پادىشاھ دىۋىنىڭ كۆڭلىدىن «بالىسى بۇنداق چوڭ بولسا، ئۆزى قانچىلىكتۇ؟» دېگەن پىكىر ئۆتۈپتۇ. مانا شۇ ۋاقىتتا ئەقلىنى يوقىتىپ قويغان پادىشاھ دۈشمەننىڭ خەۋىرىگە ئىشىنىشكە بولمايدىغانلىق پىرىنسىپىنىمۇ ئۇنتۇپ قالغانلىقتىن، يوتقاننى ئۆرۈپ قاراپ بېقىش ئۇنىڭ ئەقلىگە كەلمەپتۇ ۋە كېيىن ئۆزىنىڭ قىلتاققا چۈشۈرۈلگەنلىكىنى ھېس قىلىپ يەتكەن بولسىمۇ، بەك كېچىككەن ئىدى. شۇنداق قىلىپ، بۇ ئادىل دىۋە ئۈمىدىنى يوقاتقان ۋاقتىدىن باشلاپ، ھەممە نەرسىنى يوقاتقان ۋە ئۈمىدسىزلىكى ئۇنىڭ قىيامىتى بولغان ئىدى. ئەگەر بىر تەنقىد بىراۋنىڭ ئۈمىدىنى يوق قىلسا، ئۇ بۇزغۇنچى. ئۈمىدىنى يوق قىلماي خاتالىقىنى كۆرسىتىپ بەرسە، ئىلھام بەرگۈچى دەپ تەرىپلىنىدۇ. كۈنىمىزدە قىلىنىۋاتقان تەنقىدلەر پۈتۈنلەي بۇزغۇنچىلىقتۇر. بۇ بۇزغۇنچىلىق مۇتەخەسسىسلىرىنىڭ ئەتراپى پۈتۈنلەي ئۆزلىرى ئۈمىدىنى قەتل قىلغان ئىنسان خارابىلىقى بىلەن تولۇپ تاشقان. ياخشى نىيەتتە قىلىنغان تەنقىد تەۋبە ئىستىغپار ئۈچۈندۇر. بۇنىڭدىكى ئۆلچەم شۇكى، تەنقىد قىلغۇچى ئوبيېكتى ئۈچۈن دۇئا قىلالىسا، ئۇ تەنقىدلىسە بولىدۇ. قەدىرلىك قېرىنداشلار، تەنقىد تاسقاش، ئىلغاش دېگەن پېئىلدىن تۈرلەنگەن سۆز بولۇپ، تاسقاش، ئىلغاش ئۈچۈن قوللىنىلغان ئەسۋاب ئەلگەك دېيىلىدۇ. ئەلگەك تۆشۈكچىلىرى بولغان بىر خىل ئەسۋابتۇر. بۇ تۆشۈكچىلەرنىڭ چوڭ-كىچىكلىكى تاسقايدىغان نەرسىگە قاراپ پەرقلىق بولىدۇ. ئەگەر مۇۋاپىق بىر ئەلگەكنى ئىشلەتمىگەن ۋاقىتتا، يا ھەممە نەرسە ئەلگەك تۆشۈكىدىن ئۆتۈپ كېتىپ، بىر نەرسە تاسقىلىپ چىقمايدۇ. ياكى بولمىسا ھەممە نەرسە ئەلگەكتە قالىدۇ. بۇلاردىن كۆرۈۋالغىلى بولىدۇكى، تاللاش دېگىنىمىز فارىق بولغان، يەنى تاللاپ ئايرىيدىغان بىر ئەقىل بىلەن ئايرىشتۇر. ئۈمىدسىزلەندۈرىدىغان تەنقىد ھەممىنى سۈپۈرۈپ تاشلىۋېتىشتىن باشقا نەرسە ئەمەس، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئۈمىد ھاسىل قىلىش ۋە كۈچەيتىش دېگەن بۇ ماۋزۇغا ئۆتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. قولىمىزدىكى كىتاب، ئۆگىنىۋاتقان كىتاب، پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا دېگەن كىتاب. ئۈمىد ھاسىل قىلىش ۋە كۈچەيتىش. ئىنسان ئاللاھنىڭ ئۈمىدىدۇر. ئۇنىڭ دەلىلى، ئىنساننىڭ بۇ مەۋجۇدىيەت ئالىمىنىڭ ئەڭ تەرەققىي قىلغان ئەھسەنى تەقۋىم بىر ئەزاسى قىلىنىپ يارىتىلىشىدۇر. ئىنسان ئۈستىدە ئاللاھنىڭ ئەجرى كۆپ بولۇپ، ئىنسان ئەڭ كۆپ ئەجىر سىڭدۈرۈلگەن مەۋجۇدىيەتتۇر. رەببىمىز ئىنسانلارنىڭ كۆپچىلىكى ئەقىلنى ئىشلەتمەيدۇ، ئىنسانلارنىڭ كۆپى شۈكۈر قىلمايدۇ، ئىنسانلارنىڭ كۆپى ئىمان ئېيتمايدۇ، دەپ ئىنساننىڭ سەلبىي تەرىپىنى كۆرسىتىش بىلەن بىرگە، بىز ئىنسان نەسلىنى ئەزىز قىلدۇق، دەپ ئۇلار ئارىسىدىن پەيغەمبەرلەر ئەۋەتىلىدىغان دەرىجىدە ھۆرمەتكە سازاۋەر قىلغان. بۇ ئارقىلىق ئاللاھنىڭ ئىنسانلارغا بولغان ئۈمىدىنى ئىپادىلىگەن. بۇ ئۈمىد ئىمان ئېيتىشىڭلار ئۈچۈن، شۈكۈر قىلىشىڭلار ئۈچۈن، ئەقىل ئىشلىتىشىڭلار ئۈچۈن دېگەندەك ئايەتلەردە تاما، ئىستەك مەنىسىنى بىلدۈرىدىغان ئىپادىلەر بىلەن بايان قىلىنغان. قەدىرلىك قېرىنداشلار، ئىنسان ئاللاھنىڭ ئۈمىدى ئىكەنلىكى ھەقىقىتىنى ئۇنتۇماسلىق بىلەن بىرگە، ئۆزىنى ۋاز كەچكىلى بولمايدىغان دەپ ئويلىماسلىقى لازىم. ئىنسان ئاللا ئۈچۈن ۋاز كەچكىلى بولمايدىغان بىر مەخلۇق ئەمەس. لېكىن ئاللا ئىنسان ئۈچۈن ۋاز كېچىلمەستۇر. ئەگەر ئىنسان ئاللاھنىڭ ئۈمىدلىرىنى يەردە قويسا، ئاللا ئىنساننىڭ ئورنىغا باشقا بىر مەۋجۇدىيەتنى ۋۇجۇدقا كەلتۈرىدۇ. 35-سۈرە، 16-ئايەت. ئىنساننىڭ ئاللاھنىڭ ئۈمىدى بولغانلىقىنىڭ دەلىللىرىدىن يەنە بىرى، ئاللاھنىڭ ئىنسانلارغا ۋەھىيلەرنى ئەۋەتىپ، بۇ ئارقىلىق ئىنسانغا ئىلتىپات قىلغانلىقىدۇر. قۇرئان نازىل قىلىنغان زاماننى جاھالىيەت دەۋرى دەپ سۈپەتلەيدۇ. نادانلىق بىلمەسلىك ئەمەس، بەلكى پەقەت ئۆزىنى بىلمەسلىكتۇر. قۇرئان نازىل قىلغان زاماننى جاھىلىيەت دەۋرى دەپ سۈپەتلەيدۇ. نازىل بولۇۋاتقان شۇ ۋاقىتنى. ئەمما نادانلىق بىلمەسلىك ئەمەس، بەلكى پەقەت ئۆزىنى بىلمەسلىكتۇر. بىلىمسىز بولسا، بىلىم ئېلىش ئارقىلىق بۇ مەسىلىنى ھەل قىلغىلى بولىدۇ. ئەمما ئۆزىنى بىلمەسلىك، بىلىم ئۆگىنىش بىلەن ھەل قىلغىلى بولىدىغان بىر نەرسە ئەمەس. ئۇ ئىچىدە يورۇقلۇق بولمىغان بىر زۇلمەت قاراڭغۇلۇقىدۇر. زۇلمەت بىلەن كېچە ئوتتۇرىسىدا پەرق بار. كېچىنى ئۆز ئىچىدىن يورۇتقىلى بولىدۇ. ئەمما زۇلمەتنى يورۇتقىلى بولمايدۇ. زۇلمەتنى يېڭىش ئۈچۈن نۇر لازىم. قۇرئان ئۆزىنى دەل بۇ نۇر دەپ تونۇشتۇرىدۇ. سۈرەتۇن نۇر، شۇنداقمۇ يا؟ ئۈمىدسىزلىك بىر زۇلمەتتۇر. ئىنساننىڭ سىرتىدىكى قاراڭغۇلۇق ئوت بىلەن، ئىچىدىكى قاراڭغۇلۇق نۇر بىلەن يورۇتۇلىدۇ. ئىنساننىڭ سىرتىدىكى ئوت بىلەن، ئىچىدىكىسى ئۇ قاراڭغۇلۇقمۇ بولسا، زۇلمەتمۇ بولسا، نۇر بىلەن يورۇتىمىز دەپتۇ. ئۈمىدسىزلىك زۇلمىتىنى يورۇتقۇچى نۇر قۇرئان نۇرىدۇر. ھەممە ئىش تۈگىدى، تۈگەشتۇق دېيىلىۋاتقاندا ۋەھىي كەلدى ۋە توختاڭلار، تېخى ھېچبىرى ئىش تۈگىمىدى، ھېچبىر ئىش تۈگىمىدى، دەپ چاقىرىق قىلدى ۋە ھەتتا بۇنىڭغا ھەر شەيئى يېڭىدىن باشلىنىدۇ، دەپ قوشۇمچە قىلدى. قەدىرلىك قېرىنداشلار، يەنى ئۈمىدسىزلىك قىلىشقا قەتئىي بولمايدۇ، ھەر نەرسىنى يېڭىدىن باشلاش كېرەك، دەۋاتىدۇ. قۇرئان بۇ چاقىرىقنى قىلغان ئۇ دەۋر ماكاندا ۋە ماكاندا ياخشى ئىنسانلار بار ئىدى. لېكىن ئۇلار ئاكتىپ بولمىغان ياخشىلار بولۇپ، ھەممىسى ئۆز غېمىدە ئۆزىنىڭ كېمىسىنى قۇتقۇزۇشنىڭ كويىدا ئىدى. ياخشىلىقنى ئاكتىپ ھالغا كەلتۈرىدىغان ھەمكارلىق ۋە ئىش تەقسىماتىمۇ يوق ئىدى. بۇنىڭ ئەكسىچە يامانلىق ئاكتىپ، ياخشىلىق پاسسىپ ھالەتتە ئىدى. يامانلىق تەشكىللىك ھالدا بولۇپ، ياخشىلىق بۇنىڭدىن يوقسۇن ئىدى. يامانلىق توپلاشقان ئىدى، ئەمما ياخشىلىق چېچىلاڭغۇ ئىدى. قۇرئان ئالدى بىلەن ياخشىلارنى ئاكتىپ ئاۋانگارتلار ھالىغا كەلتۈردى. ئاندىن كېيىن ياخشىلىقنى تەشكىللىدى، ئاندىن تەشكىلىي ھالەتكە ئىگە قىلدى. ئۇنىڭدىن كېيىن ياخشىلارنى ئۈنۈملۈك ئىش تەقسىماتى ۋە ھەمكارلىق ئورنىتالايدىغان ئەقىل ۋە قابىلىيەتكە ئىگە قىلدى. بۇ باسقۇچتا پۈتۈنلەي ئۈمىد ئېنېرگىيە مەنبەسى قىلىندى. مانا بۇ باسقۇچتا پۈتۈنلەي ئۈمىد ئېنېرگىيە مەنبەسى قىلىندى دەيدۇ. ۋەھىينىڭ پارچە-پارچە نازىل بولۇشىمۇ ئۈمىدنى كۈچلەندۈرىدىغان ئامىللاردىن بىرى ئىدى. ئىنسانلار ئېغىر قىيىنچىلىق ئاستىدىمۇ، ئاللاھنىڭ ئەتە يەنە قانداق ۋەھىيلەرنى چۈشۈرىدىغانلىقىنى ئۈمىد ۋە زوق بىلەن ساقلايتتى. بۇ ئۇلارنى تېخىمۇ قەيسەرلەشتۈرەتتى. ھەممىدىن مۇھىم بولغىنى، ئۇلارنىڭ ئالدىدا ئۈمىدنىڭ تىلى بولغان بىر پەيغەمبەر بار ئىدى. قەدىرلىك قېرىنداشلار، شۇنداق قىلىپ، ئاز قالدى، بۇ پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا دېگەن كىتابتىن دەرس ئۆگىنىۋاتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. يەنى ئۈمىد تىلى بولغان بىر پەيغەمبەر. بۇ كىتاب يوق قېرىنداشلار، تور كىتاب ئارقىلىق چۈشۈرۈپ ئوقۇساڭلار بولىدۇ. يەنى ئۈمىد تىلى بولغان پەيغەمبەر دەيدۇ. پەيغەمبەرلەر ئۈمىدنىڭ تىلىدۇر. پەيغەمبەرلىك بىر ئۈمىد مۇئەسسەسىدۇر. رەسۇلۇللا ھەر جەھەتتىكىگە ئوخشاش ئۈمىد مەنبەسى بولۇشنىمۇ باشقىلارنىڭ ئالدىدا بىر ئۈلگە ئىدى. ھەممە ئادەم ئۈمىدنى ئۈزگەن ۋاقىتتىمۇ پەيغەمبەر ئۈمىدىنى ئەسلا يوقاتمىغان ئىدى. قەۋمىنىڭ كۆپچىلىكى ئۇنى چەتكە قاققان، مەسخىرە قىلغان، قارىلىغان، جىسمانىي جەھەتتىن زەربىگە ئۇچرىغان، قىيناش، خورلۇق ۋە ھاقارەتلەرگە دۇچ كەلگەن، ھەتتا ئاخىرىدا ھاياتى قەست قىلىنغانىدى. بۇلارنىڭ ھەممىسى پەيغەمبىرىمىزنىڭ ئۈمىدىنى يوقاتمىغانىدى. ئۇنىڭ 23 يىللىق پەيغەمبەرلىك مەزگىلىدە ئۈمىدنىڭ ئەڭ ئاجىزلاشقان ۋاقتى تائىفتىن قانغا بويالغان ھالدا قوغلانغان ۋاقتى ئىدى. تۆۋەندىكى دۇئا شۇ چاغدىكى ئۈمىدىنىڭ قانچىلىك ئاجىزلاشقانلىقىنى تەسۋىرلەيدۇ. ئاللاھىم، كۈچۈمنىڭ ئاجىزلىقىنى ساڭا شىكايەت قىلىمەن، ئىرادەمنىڭ ئاجىزلىغانلىقىنى ساڭا شىكايەت قىلىمەن. ئىنسانلارنىڭ مېنى مەسخىرە قىلغانلىقىنى ساڭا شىكايەت قىلىمەن. ئەي مەرھەمەتلىكلەرنىڭ ئەڭ مەرھەمەتلىكى ئاللاھىم! سەن ئاجىزلارنىڭ رەببىسەن، سەن مېنىڭ رەببىمسەن. مېنى كىملەرنىڭ ئىنسابىغا تاشلاپ قويدۇڭ؟ ماڭا تەلەتنى تۈرگەن يىراق يەرلەردىكى سوغۇق تەلەتلەرگىمۇ؟ ياكى بۇ دەۋايىمنى ئىختىيارىغا ئالىدىغان بىر دۈشمەنگىمۇ؟ ئەمما تۇيۇقسىز ئەھۋالنىڭ تېگىگە يېتىدۇ ۋە ئۆزىنى ئوڭشىۋالىدۇ. بۇ دەل پەيغەمبىرىمىزنىڭ بەزىدە تۇيۇقسىز غەپلەت بېسىپ قالىدۇ. بۇ چاغدا دەرھال كۈنىگە 70 قېتىم ئاللاھتىن گۇناھىمنى ئەپۇ قىلىشنى تىلەيمەن دېيىشىگە سەۋەب بولغان ۋاقىتلارنىڭ بىرى ئىدى. پەيغەمبىرىمىزنىڭ ئۈمىدى تۆۋەندىكى سۆزلەر بىلەن قايتىدىن يۇقىرى كۆتۈرۈلدى. ئەگەر ماڭا غەزەپ قىلمىغان بولساڭ، مەن بۇلارنىڭ ھېچبىرىگە پەرۋا قىلمايمەن. پەقەتلا سېنىڭ لۇتپۇڭ مېنى خۇشال قىلىدۇ. غەزىپىڭنىڭ ماڭا قارىتىلىشىدىن ياكى ماڭا قەھەرلىنىشىڭدىن، قاراڭغۇلۇقلارنى يورۇتقان جامالىڭنىڭ نۇرىغا سېغىنىمەن. دۇنيا ۋە ئاخىرەت ھاياتىنى توغرا يولغا باشلىغۇچى نۇرۇڭغا سېغىنىمەن. مەمنۇنىيەت ساڭا يارىشىدۇ. يېتەركى مەندىن رازى بول. ئىرادە ۋە كۈچ سېنىڭدۇر، ئى ئاللا، سېنىڭدۇر، دەپ دۇئا قىلىدىكەن. ئۇ مۇنداق دەيتتى: خۇش خەۋەر بېرىڭلار، نەپرەت قىلدۇرماڭلار. ئاسانلاشتۇرۇڭلار، قىيىنلاشتۇرماڭلار. خۇش خەۋەر بېرىش، ئۈمىد بېرىش مەنىسىدە كېلىدۇ. ئۇ پەقەت پەيغەمبەرلىكتىن كېيىن ئەمەس، بەلكى ئۇنىڭدىن بۇرۇنمۇ قەۋم ئۈچۈن بىر ئۈمىد بولغانىدى. ئۇنىڭغا ئەل ئەمىن دېگەن ئىسىمنىڭ قويۇلۇشى بۇنىڭ بىر دەلىلىدۇر. لېكىن ئۇنىڭ پاسسىپ ھالىتىنى ياقتۇرغان كىشىلەر ئاكتىپ ھالىتىنى ياقتۇرمىدى. ھەزرىتى پەيغەمبەر بىر شېھىت ئىدى. شېھىت سۆزىنىڭ مەنىسى باشقىلارغا ئۆرنەك بولغۇچى، ئۈلگە بولۇپ، پەيغەمبىرىمىز باشقىلارغا ئۈمىد چىرىقى بولۇشتەك ئۆرنەك ئىدى. ھەممە ئادەم ئۈمىدسىزلىككە مەھكۇم بولغاندىمۇ، رەسۇلۇللاھنىڭ قانداق قىلىپ ئۇلارغا ئۈمىد چىرىقى بولغانلىقىنى، مەككىدىكى زۇلۇم ۋە ئۆلۈملەرگە قارشى كۈچلۈك پوزىتسىيەدە بولغانلىقتىن، ئېمبارگوغا ئۇچرىغاندا، ھىجرەت مەزگىلىدە، بەدردىن بۇرۇن ۋە ئۇھۇدتىن كېيىنكى چاغلاردا، ھەتتا خەندەك ئۇرۇش جەريانىدىكى ھايات-ماماتلىق مىنۇتلىرىدىمۇ قانداق مۇئامىلىدە بولغانلىقىدىن كۆرۈۋالالايمىز. ئىنسان ئىنسانغا زۇھا ۋە ئىنشىراھ سۈرىسى بولالامدۇ؟ دېگەن بۇ مەزمۇنغا ئۆتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا بولۇش ئۈچۈن تىرىشىۋاتىمىز. جاۋاب: بولالايدۇ. قانداق قىلىپ؟ باشقىلارغا ئۈمىد بېغىشلاش ئارقىلىق، دەيدۇ. زۇھا ۋە ئىنشىراھ سۈرىلىرى دەل بۇنى رېئاللىققا ئايلاندۇرغانىدى. بۇ سەۋەبتىن بۇ ئىككى سۈرىنى مۇددىئا سۈرىلىرى دېيىشكە بولىدۇ. زۇھا سۈرىسىنىڭ بېشىدىلا شاھىت قىلىنغان چاشكا ۋاقتى كىشىنىڭ دىققىتىنى تارتىدۇ. كېچىنىڭ قاراڭغۇلۇقىدىن كۈندۈز يورۇقلۇققا چىقىشنى تۆت كۆز بىلەن كۈتۈۋاتقانلارغا بېرىلىدىغان ئەڭ خۇشاللىنارلىق خەۋەر، كۈن چىقتى دېيىشتى. قۇرئان بۇ خەۋەرنى قۇياش چىققىلى خېلى بولدى دېگەن شەكىلدە بەرگەنىدى. چاشكا ۋاقتى شاھىدىم بولسۇن، سۈرە زۇھا 1-ئايەتنىڭ مەنىسى دەل بۇ ئىدى. ئۇنىڭغا ئۇلاپلا، پەرۋەردىگارىڭ سېنى تاشلىۋەتكىنىمۇ يوق، يامان كۆرۈپ قالغىنىمۇ يوق. 93-سۈرە، 3-ئايەت دېگەن ئايەت كېلەتتى. بۇ بىر ئۈمىد نوتىسى ئىدى. بۇ ئۈمىد نوتىسىنى ئىنشىراھ سۈرىسىدىمۇ كۆرىمىز، ھەتتا ئەڭ يۇقىرى دەرىجىدە كۆرىمىز. ئىنشىراھ سۈرىسى ئىسمى جىسمىغا لايىق بىر ئۈمىد سۈرىسى ئىدى. ئى مۇھەممەد، سېنىڭ كۆكسۈڭنى ھىدايەت، ھېكمەت، قۇرئان نۇرى بىلەن كەڭ قىلمىدۇقمۇ؟ سېنىڭ بېلىڭنى ئېگىۋەتكەن ئېغىر يۈكنى ئۈستۈڭدىن ئېلىپ تاشلىدۇق. ئۇ يۈك سېنىڭ بېلىڭنى ئېگىپ پۈككەنىدى. سېنىڭ شۆھرىتىڭنى ئۈستۈن قىلمىدۇقمۇ؟ ئەلۋەتتە، ھەر بىر مۈشكۈللۈك بىلەن بىر ئاسانلىق بار. ئەلۋەتتە، ھەر بىر مۈشكۈللۈك بىلەن بىر ئاسانلىق بار. ئۇنداقتا، دەۋەتتىن بوشىغان چېغىڭدا ئاللاھقا ئىبادەت قىلىشقا تىرىشقىن. ۋە پەقەت رەببىڭگە يۈزلەنگىن، ئۇنىڭغا مايىل بول، دېگەن مەنادىكى ئىنشىراھ سۈرىسى. ئىنسان ئىنساننىڭ ئايىتىدۇر. ئىنسان ئىنساننىڭ ئايىتى بولغان ئىكەن، رەھمەت ئايىتى ياكى غەزەپ ئايىتى بولۇش ئىختىيارلىقى سېنىڭ ئىلكىڭدە. رەھمەت ئايىتى بولغۇچىلارنىڭ زىممىسىگە ئەتراپىدىكىلەرگە ئۈمىد چىرىقى بولۇش چۈشكەن بولىدۇ. مۆمىنلەر بىر-بىرى ئۈچۈن زۇھا ۋە ئىنشىراھ سۈرىلىرى بولالايدۇ. ئۈمىدسىزلىككە پاتقان چاغلاردا بىر-بىرىمىزگە زۇھا ۋە ئىنشىراھ سۈرىسى بولالايمىز. ھەتتا، ئەي مەككىنىڭ يۈسۈپى، سېنى مەككىلىك قېرىنداشلىرىڭ قۇدۇققا تاشلىغان بولسىمۇ، بىر كۈنى ئۆزەڭنىڭ مىسىرغا سۇلتان بولىسەن، دېگەن يۈسۈپ سۈرىسى بولالايمىز. باشقىلارنىڭ ئۈمىدى بولۇش شۇ كىشىنىڭ زۇھا ۋە ئىنشىراھ سۈرىسى بولغانلىقىدۇر. ياتقانلار ئۈمىدسىز، تىرىشقانلار ئۈمىدۋار بولىدۇ. ئۈمىدى بارلار قانداقمۇ ياتالىسۇن؟ ئۈمىد ئىنساننى ياتقۇزمايدۇ. ئۈمىد ئىنساننى بىر ئىزدا تۇرغۇزمايدۇ. ئاكتىپ ياخشىلار ئېنېرگىيەسىنى ئۈمىد جەۋھەرلىرىدىن ئالىدۇ. ھەرىكەتلەنگەنسېرى ئۇلارنىڭ ئۈمىدى كۈچىيىدۇ. ئۈمىدلىرى كۈچەيگەنسېرى تېخىمۇ كۆپ پايدا يارىتىدۇ. ئۈمىد ۋە ئۈنۈمنىڭ مۇناسىۋىتى مانا مۇشۇنداق ئوڭ تاناسىپلىققا ئىگە. ياتقانلار ئۈمىدسىزلەر بولۇپ، ئۇلارنىڭ قوللىرى كاردىن چىققان. ئۈمىدسىزلىك يېتىشنىڭ ھەم ئانىسى، ھەم بالىسى. ئانىسى، چۈنكى ئۈمىدسىزلىك تەلەپسىزلىكنى، تەلەپسىزلىك نېسىپ بولماسلىقنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. تەلەپ بولمىسا، نېسىپمۇ بولمايدۇ. بۇ سەۋەبتىن ئۈمىدسىز كىشى غايىسىنى يوقاتقان كىشىدۇر. غايىسى بولۇش بىر كىشىنىڭ داۋاسى بولۇش دېگەنلىكتۇر. بىر ئادەمنىڭ داۋاسى بار يوقلۇقىنى ئۇنىڭ دۇئاسىدىن بىلەلەيمىز. ياتقانلارنىڭ ئۈلپىتى تەبىئىي ھالدا ياتقانلار بولىدۇ. ئۇمۇ ئەتراپىدىكىلەرگە قاراپ، ھەممە ئادەمنى مۇشۇنداق بوش ياتىدۇ دەپ ئويلاپ قالىدۇ. بۇ ئۇنىڭ ئۈمىدسىزلىكىگە ئۈمىدسىزلىك قاتىدۇ. ياتقانلارنىڭ ئۈلپىتى تەبىئىي ھالدا ياتقانلاردىن بولىدۇ. ئۇمۇ ئەتراپىدىكىلەرگە قاراپ، ھەممە ئادەمنى مۇشۇنداق بوش ياتىدۇ دەپ ئويلاپ قالىدۇ. بۇ ئۇنىڭ ئۈمىدسىزلىكىگە ئۈمىدسىزلىك قاتىدۇ. ئۈمىد يارىتىش بولۇپ، ئۈمىد يارىتىش بولۇپ، ئۈمىدۋار كىشىلەر قىممەت يارىتىدۇ. چۈنكى بەرپا قىلىش غايىسى بار دېگەنلىكتۇر. ھېچقانداق غايىسى بولمىغان ئادەم قانداقمۇ بىر نەرسە بەرپا قىلىشنى ئويلىسۇن؟ ھەرقانداق بىر زاۋۇت سېتىشقا ئىشەنچى بولمىغان بىر نەرسىنى ئىشلەپچىقارمايدۇ. ئەقىللىق بىرى بۇ پىرىنسىپقا ئەمەل قىلىدۇ. ئەلۋەتتە، بۇ سەۋەبتىن قانچىلىك قىممەت ياراتقۇچى كۆرگەن بولسام، ھەممىسىنى ناھايىتىمۇ ئۈمىدۋار ھالدا كۆردۈم. ئەكسىچە، ئۈمىدسىزلەر قىممەت ياراتمايدۇ. قىممەت يارىتالماسلىق ئۈمىدسىزلىكنى، ئۈمىدسىزلىك قىممەت يارىتالماسلىقنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. بۇ ئىنساننىڭ ئىچكى ئېنېرگىيەسىنى يەپ تۈگەتكۈچى بىر ئۈمىد ۋىرۇسىنىڭ پەيدا بولۇشىغا سەۋەب بولىدۇ. قەدىرلىك قېرىنداشلار، ئەمدى 3ئۇ فورمۇلاسىنىڭ ئىككىنچى ئۇسى ئۇيغۇنلۇق، ماسلىشىش، ئۇيغۇنلۇق بىر مەۋجۇدىي قىممەت، يەنى ئۇيۇش. بىر نەرسىگە ئۇيامدۇ، ئۇيمامدۇ دەيدىغان گەپ بار، بىزنىڭ بۇ خوتەنچىدىن بار ئۇ گەپ. ئۇيغۇنلۇق يەنى. شۇڭا قەدىرلىك قېرىنداشلار، ئۈمىدسىزلىك شەيتاندىن دېگەننىڭ مەنىسىنى ئاساسەن چۈشەنگەن بولدۇق. ئاندا بولسا، ئۈمىدىمىزنى ئۈزمەيلى. بىزدىنمۇ ۋەھشىي كۈنلەرگە، زور قىيىنچىلىقلارغا قېلىپ قالغان ئىنسانلارمۇ بارتتى ئىنسانىيەت تارىخىدا. ھازىر بىز ئۆزىمىزنى ئىپادە قىلالمايۋاتقان بىر ھالەتتە ياشاۋاتىمىز. ئىنشائاللا، ۋەتەندىغۇ قىلالمىدۇق. چەت ئەلدىمۇ ئۆزىمىزنى ئىپادىلەش ئۈچۈن ئۈمىدسىز بولمايلى. تېخىمۇ ئۈمىدلىك بولۇش ئۈچۈن ھاياتىمىزغا ئۈمىد قاتىدىغان يېڭى-يېڭى نەرسىلەرنى ئۆگىنەيلى، ئۆگىتەيلى، قەدىرلىك قېرىنداشلار. نەدە ياشىغان بولساق، شۇ دۆلەتنىڭ تىلىنى ياخشى ئۆگىنەيلى. ئىنشائاللا، ۋەتەندىكىلەرنىڭ ئۈمىدى بىز، بىزنىڭ ئۈمىدىمىزمۇ بىزنىڭ قىلغان ھەرىكىتىمىز بولۇشى كېرەك، ئىنشائاللا. بىزدىن شۇ دۆلەتتە، بىز ياشاۋاتقان قايسى دۆلەتتە ياشىغان بولساق، شۇ دۆلەتتىكى كىشىلەرمۇ بىزدىن بىر نەرسىلەرنى ئۈمىد قىلىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئۈمىدسىزلەنمەيلى. ئۈمىدسىزلىك بىزنى ئاخىرى جەھەننەمگە ئاپارمىسۇن. ئۈمىد بىلەن بىز جەننەتكە، بۇ دۇنيامىزنى، ئائىلىمىزنى، ئەتراپىمىزنى، قىلىۋاتقان، ئىش قىلىۋاتقان يەرلىرىمىزنى، قولىمىز نەگە بارسا شۇ يەردە گۈل ئۈنىدىغان، ئىنشائاللا، ئۈمىدنى دۇنياغا چاچىدىغان، يايىدىغان ئۈمىدۋار ئىنسانلاردىن بولاپلا قالماي، باشقىلارنىمۇ ئۈمىدلەندۈرىدىغان ئاكتىپ ياخشىلاردىن بولۇش ئۈچۈن، قەدىرلىك قېرىنداشلار، بۇ 3ئۇ فورمۇلاسىدىن ئۇيغۇنلۇق، ئۇيغۇنلىشىش دېگەن ئىككىنچى ئۇ فورمۇلاسى، ئىنشائاللا، ئەتە سىلەر بىلەن بىرگە ئۆگىنىپ ئۆتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئەگەر سىلەرگە يېقىپ قالغان بولسا بۇ دەرس ياكى بۇ كىتاب، كىتابنىڭ يازغۇچىسىغا، كىتابنى تەرجىمە قىلغان قېرىنداشقا، بۇنى بېسىپ چىقىرىپ بەرگەن قېرىنداشقا دۇئا قىلىپ قويۇڭلار. مېنىمۇ بىر بۇرجىكىگە ئېلىپ قويۇڭلار. ئائىلەمنى، ئۇرۇق-تۇغقانلىرىمنىمۇ بولسا ئېلىپ قويۇڭلار، قەدىرلىك قېرىنداشلار. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت. ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى بەرىكاتۇ. ئۆلمىگەن جاندا ئۈمىد بار، ئۈمىد يوق جان ئۆلگەندۇر. قەدىرلىك قېرىنداشلار، ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇ.